سماعتوں کے حوالے 8 یا 10 منٹ کی حاضری، اس کے بعد انشاءاللہ اجازت چاہوں گا۔ جو میرے نبی کے دیوانے بیٹھے ہیں، ماشاءاللہ سب دیوانے ہیں، ایک بار محبت سے کہہ دو سبحان اللہ۔ سرائیکی علاقہ ہے، میں سرائیکی دے وچ ڳل کریساں۔ میرے دوستو، گݙی کوں چلاوݨ واسطے، اوندے واسطے پٹرول ضروری ہوندا ہے، ایویں نعت خوان کوں چلاوݨ واسطے وی سبحان اللہ ضروری ہوندا ہے۔ اساں نعت خوان حضرات سبحان اللہ، ماشاءاللہ اپݨا پٹرول سمجھدے ہیں۔ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ یار پٹرول مہانگا تھی ڳیا، سبحان اللہ تاں مہانگی نہیں تھئی نا۔ محبت نال آکھو سبحان اللہ۔ درود پاک، اللہم صل علی سیدنا۔ ربیع الاول دی آمد تے اللہ پاک قرآن دے وچ فرمیندے نے، ذمہ دار اسٹیج، علماء دی موجودگی وچ میرے دائیں بائیں بڑے حضرات وی موجود ہن، انہاں دی موجودگی دے وچ اللہ پاک قرآن دے وچ فرمیندے نے، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، اے نبی ہم نے آپ کے ذکر کو بلند کیا۔ اسے قرآن دی آیت دا سہارا لے کے میں کلام پڑھݨ لڳا۔ ہے اردو دے وچ، بڑا دلچسپ، تساں قرآن دی آیت نال مل کے، بآواز بلند نہیں، لیکن لفظ ضرور ہلݨے چاہیے، نبی دی محبت دے وچ پڑھسو۔ اللہ پاک قرآن دے وچ سوہݨے نبی دی نعت خوانی کریندے، سوہݨے نبی دے امتی تمبوں دی چھاں تلے ٻہہ کے سوہݨے نبی دی نعت خوانی کریسن۔ میرے نال مل کر پڑھسن، شاعر کی لکھدے، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، بولو، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، بولو، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک۔ تیری خوشبو میری چادر، تیرے تیور میرے زیور، تیری خوشبو میری چادر، تیرے تیور میرے زیور، تیرا شیوا میرا مسلک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک۔ دیوانہ مل کر پڑھے تو بات بن جائے گی۔ ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک۔ تیری مدحت میری ٻولی، تیری مدحت میری ٻولی، تو خزانہ میں ہوں جھولی، تو خزانہ میں ہوں جھولی، تیرا سایہ میری کایا، تیرا جھونکا میری ڈولی، تیری یادیں میری وادی، تیرے ذرے میری دیپک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، بولو نا، ورفعنا۔ ذرا مل کر کہہ دو، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، بولو نا، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک۔ ذرا محبت سے کہو سبحان اللہ۔ کیا سݨنا چاہندے ہو؟ میں تھوڑی ذوق دی طرف آوݨا چاہندا، درِ صحابہ تے لے کر ونڄݨا چاہندا، جلسو نا انشاءاللہ میرے نال؟ گھبراسو تاں نہیں نا انشاءاللہ؟ پریشان تاں نہ تھیسو نا؟ ول یار چہرے تے مسکراہٹ لا کے آکھو سبحان اللہ۔ 4 منٹ دی حاضری، چار یاراں دی شان، اس توں بعد قاری خالد صاحب دا حکم ہے، او ہک ݙو کلام سݨا کے انشاءاللہ اجازت چاہساں۔ چار یاراں دی شان، ہر شے تے محبت نال سبحان اللہ۔ شاعر کی لکھدے ہیں، تینوں ملݨی ہے رب دی رضا، تینوں ملݨی ہے رب دی رضا، تینوں ملݨی ہے رب دی رضا، صحابہ نال پیار کر لے، صحابہ نال پیار کر لے، ہوسی تیرے تے کرم دی نگاہ، ہوسی تیرے تے کرم پیار کر لے، ہوسی سر تے کرم دی نگاہ، ہوسی سر تے کرم دی نگاہ۔ صحابہ نال پیار کر لے، صحابہ نال پیار کر لے۔ خلیفہ قوم دی ڳل شاعر کی لکھے کہ چھوڑ ݙیندا جیندا رستہ شیطان اے، چھوڑ ݙیندا جیندا رستہ شیطان اے، اوندے رعب نوں تے منیا جہان اے، اوندے رعب نوں تے منیا جہان اے، اوندے رعب نوں تے منیا جہان اے۔ تے پھر میں کیوں نہ آکھاں، تیری عمر کمال ہر ادا، تیری عمر کمال ہر ادا۔ صحابہ نال پیار کر لے، صحابہ نال پیار کر لے، ہوسی سر تے کرم دی نگاہ، ہوسی سر تے کرم دی نگاہ۔ صحابہ نال پیار کر لے، صحابہ نال پیار کر لے۔ خلیفہ ثور دی ڳل شاعر کی لکھے، دوستاں توجہ کرݨا، کہ کنی اچی تیری شان عثمان اے، کنی اچی تیری شان عثمان اے، تیرا امت اتے بڑا احسان اے، تیرا امت اتے بڑا احسان اے، تیرا کردے ملائکہ وی حیا، تیرا کردے ملائکہ وی حیا۔ صحابہ نال پیار کر لے، صحابہ نال پیار کر لے، ہوسی سر تے کرم دی نگاہ، ہوسی سر تے کرم دی نگاہ۔ صحابہ نال پیار کر لے، صحابہ نال پیار کر لے۔ محبت سے سبحان اللہ۔ اس کلام دا آخری شعر، خلیفہ چہارم دی ڳل میرے دوستو، شاعر کی لکھے، حضرت جی، تہاݙی دعائیں سمیٹدے ہوئے، جیڑھا دیکھنا اتھے جیڑھا پکا تے ٹھکا مومن آیا ہوئے گا، او انشاءاللہ اس ڳل تے ضرور بولے گا۔ اگر نہیں بولنا چاہسی تاں انشاءاللہ سبحان اللہ آٹومیٹک نکلسی۔ کیوں؟ ڳل وی کجھ ایسی ہے۔ شاعر قلم اٹھیندے، لکھدے، عکاشہ سبحانی تہاݙی جھولی دے اندر خوبصورت تحفہ سٹݨا چاہندے۔ تحفہ پسند آوے، ول محبت، اس دا اظہار محبت نال ہتھ چا کے آکھ ݙیویں سبحان اللہ۔ شاعر کی لکھدے، توجہ۔ ہوسی سر تے کرم دی